اساں پکھی واس ہیں، اساݙے نی ݙیرے، جتھاں ہوندے راتیں نی ہوندے سویرے۔ اساں پکھی واس ہیں، اساݙے نی ݙیرے، جتھاں ہوندے راتیں نی ہوندے سویرے، جتھاں ہوندے راتیں نی ہوندے سویرے۔ ویچوں اساں ونگاں، چئوں سر تے کھارے، اساں ٹوکرے ٻدھ کریندوں گزارے۔ ساݙیاں کچیاں جھڳیاں کوئی ساݙے نی ݙیرے، جتھاں ہوندے راتیں نی ہوندے سویرے، جتھاں ہوندے راتیں نی ہوندے سویرے۔ لوہیندوں چا مٹیاں بݨاؤں شیر گھوڑے، مریندے ہیں ہکلاں گھنن اصلوں تھوڑے۔ ہک وار ویندوں کوئی ہوندے نی پھیرے، جتھاں ہوندے راتیں نی ہوندے سویرے، جتھاں ہوندے راتیں نی ہوندے سویرے۔ اساں نال کوئی سئیں دل وی نہ لاوے، ساݙے راہ تے اصلوں سئیں کوئی نہ ٻاہوے۔ ساݙے دل تے کہیں دے سئیں پہرے نی ہوندے، جتھاں ہوندے راتیں نی ہوندے سویرے، جتھاں ہوندے راتیں نی ہوندے سویرے۔ اوئے، اوئے، اتنا وݙا ظلم وستیاں دے، اوئے، وستیاں دے ݙٹھے۔ اوئے، میکوں ݙساؤ، اوئے، میکوں ݙساؤ کہ دھی دا پیو تھیوݨا کہ ظلم ہے کیا؟ صحیح آکھدا پئی چاچا پیرو، توں صحیح آکھدا پئی۔ اے ٻہوں وݙی زیادتی ہے اتھاں۔ اے زیادتی نہیں تھیوݨی چاہیدی۔ میں ایکوں کینا چھڑیساں۔ نہ، نہ، چاچا پیرو، سردار صاحب آویسن، فیصلہ اوہو کریسن۔ بس توں صبر کر۔ چاچا پیرو، تاں ٹھیک آہدے پئے ہو۔ پہلے ایندا مکالا کرو، ول جتیاں دا ہار پواؤ۔ میں تاں آہدا میکوں قبیلے چوں کڈھ ݙیو۔ چپ کر ونڄو بابا، چپ کر ونڄو۔ ہیندی سزا دا فیصلہ خان صاحب آپ آن کریسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سردار خان سائیں، سردار خان سائیں، غلطی ہک دفعہ ہوندی، غلطی ݙو دفعہ ہوندی، اے تاں بار بار غلطیاں کردا پئے۔ ہݨ اساں برداشت کینا کریندے سردار سائیں۔ چپ کر ونڄ تھگڑی، چپ کر ونڄ۔ توں جیڑھے کرب توں گزردا پئیں، اوندا احساس ہے میکوں۔ ایندا جرم وی وݙا ہے تے اینکوں سزا وی وݙی ملسی۔ سونی! جی خان صاحب۔ ونڄ، ونڄ تے کھلیاں دا ہار چا آ، توا وی چا آ۔ اڄ ہیندے ڳل اچ کھلیاں دا ہار پا تے، ہیندا منہ کالا کرا تے، سارے قبیلے وچ ہینکوں چکر لواوݨے۔ ہیندا اے حال ݙیکھ تے ساݙے ٻنہیں نینگریں کوں وی اے سبق مل ونڄے جو کہیں دی دھی بھیݨ کوں چھیڑݨ دا کیا انجام ہوندے۔ ونڄ۔ سردار صاحب، اوندا کیا منہ کالا کرݨے؟ پہلے کالا ایندا توں چونا سٹو تے استرا منگاؤ، ایندے بھر بھٹے وی صاف کراؤ تے ہک مچھ وی لواؤ۔ اے وستی دے ݙاں دا ہی کینی کودن۔ کودن کوں وستی پوری پھرو سردار صاحب۔ گڑی، تیں پہلے وی غلطیاں کیتیاں، اساں معاف کر ݙتا ہے، پر ہݨ تیکوں کوئی معافی کائنا ملسی۔ رمضانی، ہک کھلیاں دا ہار ایندے ڳل اچ پا تے ہیندا منہ کالا کر۔ سردار صاحب، اے شرف میکوں بخشو چا، کھلیاں دا ہار میں اپݨے ہتھ نال پواوݨا چاہندا، اجازت ہووے تاں۔ سردار صاحب، سردار صاحب، پہلے میری ڳالھ سݨ گھنو۔ سزا والے کولوں پہلے پچھیا ویندے، اوندی آخری خواہش وی کوئی ہوندی ہے۔ اوئے گڑی، اوئے غلطی ہک واری معاف کیتی ویندی ہے، ݙوجھی واری معاف کیتی ویندی ہے، پر غلطی تے غلطی کرݨ والے کوں کوئی معافی نہیں ݙتی ویندی۔ سردار خان صاحب، ڳالھ سݨو، غلطی پہلی ہووے بندہ معاف کر ݙیندے نا، ݙوجھی وی معاف کر ݙتی ویندی ہے، تریجھی وی معاف کر ݙتی ویندی ہے۔ جیلے بندے دی چوتھی غلطی ہووے نا، ولا اوکوں معاف کر ݙیوݨا چاہیدا ہے۔ آپاں ہکے قبیلے اچ رہݨے، کیڑھا اپݨیاں دشمنیاں ہن ٻیاں۔ ہک ڳالھ یاد رکھیو اے گڑی، اساں پکھی واس، ساݙے وݙکیاں دے بݨائے ہوئے اصول، اساں او کݙہیں نہیں بھلا سڳدے، انہاں دے اصولیں کوں کݙہیں نہیں تروڑ سڳدے۔ اوئے اساں اپݨی عزت سانگے اوئے جان گھن وی گھندے ہیں تے جان ݙے وی ݙیندے ہیں۔ ہک ڳالھ یاد رکھیے، ساݙے وݙیاں دے اصول ہن کہ اساں اپݨی دھیڑی بھیݨی دے رشتے ٻاہر نسے کریندے۔ اے ساݙا اصول ہے کہ جیڑھا ساݙی قبیلے وچ آ تے ساݙی دھی بھیݨ کوں چھیڑے، ہوں کوں اساں کݙہیں معاف نسے کریندے۔ تے توں معافی منگدا پئیں؟ سردار خان صاحب، مہربانی کرو، آئندہ اگر میں کنوں غلطی تھی نا، بابا میں کھلیاں دے ہار پاوݨ توں پہلے ہی قبیلہ چھوڑ ویساں۔ ہݨ ٹھیک ہے؟ سردار صاحب، سیاݨے صحیح آکھدن، لیس لسوڑے دی تے آکڑ چوڑے دی کݙاہیں نہیں ویندی۔ بالکل ٹھیک آکھی۔ ہݨ مہربانی کرو۔ ایندے ہتھ کھول تے ایندے ڳل اچ لتریں دا ہار پا رمضان۔ حالی وی ہوں ڳالھ تے پکے کھڑے۔ نہ، نہ، ݙیکھو، سردار صاحب، مہربانی کرو۔ ایڑی، جیکر تیں معافی منگݨی ہے، تے دھی دے ہوں پیو کنوں منگ، جیکوں تیں چھیڑے۔ ٹھیک ہے سردار صاحب، میکوں جیویں حکم کرو، میں تابعدار۔ اے کہ چاچا پیرو۔ دا فیصلہ وی سردار صاحب کریسن۔ چھوڑ میرے پیر۔ پیرو، اے جو وی ہے، جیسا وی ہے، ساݙے قبیلے دا ہے۔ جرم ایندا ٻہوں وݙا ہے، پر سوہݨے رب دا فرمان ہے کہ سزا ݙیوݨ کنوں معاف کر ݙیوݨ زیادہ بہتر ہے۔ جیکر توں اینکوں معاف کر ݙیویں تے شاید ایندے اندر دا ضمیر جاڳ ونڄے تے اے آئندہ ایہو جی حرکت نہ کرے۔ اوکھی ڳالھ ہے۔ ٹھیک ہے سردار صاحب، ٹھیک ہے۔ تساں صحیح فرمایا وے۔ ونڄ وے، تیکوں معاف کیتا۔ ونڄ، معاف کیتا۔ گڑی، ونڄ معاف کیتا۔ تیکوں ہنے ہی معاف کر ݙتے۔ یقینی میݙا سارا قبیلہ میݙے ہی فیصلے کوں منظور کریسے۔ کیا تہاکوں اے فیصلہ منظور ہے؟ منظور ہے۔ جی ہاں سئیں، سردار صاحب، منظور ہے۔ گڑی، اڄ توں بعد میکوں تیݙی کوئی شکایت ملی تے ول کھلیاں دا ہار نہ، سدھی گولی ٹھکیساں تیکوں میں، گولی۔ ونڄ، دفع تھی ونڄ۔ مستانہ کݙݨ بھنگئی ہاسے، ساکوں لالچ لایا نشیاں تے۔ واہ میرا سوہݨا مالک آ، بس ایویں ساکوں مال ݙتی رکھ، اساں رگڑی رکھوں تے ہاں ٹھاری رکھوں۔ کیونکہ لیلیٰ نال اساں کریندے ہیں سچا پیار۔ اساݙا وس نہیں چلدا لیلیٰ کوں اساں پرنا کے اپݨے ہی آشیانے اچ گھن آؤں۔ پر کیویں گھن آؤں؟ لیلیٰ دا پیو جیڑھا او منیندا نہیں۔ لیلیٰ تاں من ڳئی ہے، پیو اوندے کوں کیویں مناؤں؟ میں تاں آکھداں ہک گھٹ پیوو، شاید کوئی نویں سوچ آ ونڄے اوندے پیو کوں مناوݨ دی۔ ڳالھ سمجھ آندی، لوک پتہ نہیں میݙے کنوں کیوں پچھدن کہ یار اے توں کیوں پیندیں؟ اوئے اساں اے ہیں سانگوں پیندوں، جݙݨ اے پی گھندوں ساکوں ہر پاسے لیلیٰ نظر آندی ہے۔ ایݙے لیلیٰ نظر آندی ہے، ایݙے لیلیٰ نظر آندی ہے، ایݙے لیلیٰ نظر آندی ہے۔ ایݙے نظر آندی ہے لیلیٰ، ایݙے نظر آندی ہے لیلیٰ، ایݙے نظر، لیلیٰ، ایݙے تاں۔ کیا ہے؟ بسم اللہ، بسم اللہ، خیر ہے؟ سوہݨا، اڄ کاوڑے ودو۔ میکوں کیوں سݙی؟ ٻہو سئیں، ٻہو۔ کیا تے ٻہواں؟ او نویاں کرسیاں گھن۔ اے ݙو جوڑا نویاں گھن آیا ہم کل، ٻہو سئیں۔ اوے نشئی، اے کرسیاں ہن؟ جی، ساݙے غریب دے ایہے کرسیاں ہوندے۔ ہن تاں سلھاں۔ سلھاں کتھوں ہن، کرسیاں لیلیٰ۔ بسم اللہ کراں۔ کیوں سݙی میکوں؟ او سئیں، میں آکھیم گرمی ڈھیر ہے، ویندے پئے وے۔ اڄ غلطی نال بھنگ ڈھڳ بݨا ٻیٹھاں، پیوݨ والا کوئی کائنی۔ میں آکھیم رل کے پیووں۔ مویا، میں کݙاں پیتی ہامی؟ تے کوئی نہیں، ساݙا پچھݨ دا فرض ہے۔ ساݙے جو غریب خانے چ اساں تہاݙے اڳوں حاضر کر ݙیسوں۔ آپ پی، میں کائنی پیندی ہوندی۔ ویسے ہک ڳالھ ہے لیلیٰ، میں تیرے تے بڑا خوش ہاں۔ او کیویں؟ اے توں گیڑی نال صحیح کروائی۔ اے نامراد تیرے تے بری اکھ رکھی ودا، میں اوکوں ݙیکھدم۔ ٹھیک تھیا اوندے نال۔ ہاں نا؟ خوامخواہ میکوں تنگ کریندا ہا۔ تنگ کریندا نا؟ اے شکر کر میں ہݨ ݙینہہ ہم کائنا، نہیں تاں میݙے ہتھوں اے مر ونڄݨی ہا۔ اچھا۔ ہاں، ٻیا سݨاؤ۔ ٻیا ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ ہاں، میں ٹھیک ہاں۔ خیر ہے، اڄ بݨ ٹھݨ تے ودے وے؟ تیکوں پتہ تاں ہے میری عادت دا، میں بݨ ٹھݨ تے رہندی ہاں۔ نہ، نہ، میں بݨ ٹھݨ تے رہندوں تے ساݙا وی ہاں ٹھردے۔ ویسے لیلیٰ، ہک ڳالھ تے ݙسو۔ پچھو۔ تساں ساݙے نال پیار ہی کریندو یا ایویں ساݙا ٹائم ضائع کیتی ودو؟ تیکوں کیا لڳدے، میں کائنی کریندی تیرے نال پیار؟ نہیں، میں تساں ݙسو تاں ذرا ساکوں یقین تھی ویسی۔ میں تیرے نال ہی تاں پیار کریندی ہاں۔ تیکوں تیرے پیو دی قسم۔ اگر چپ کر تے ٻہہ۔ اگر توں کوڑ ماریں، اللہ کرے تیݙا پیو اتھائیں پھڑک تے مر پووے۔ چپ کر تے ٻہہ ہݨ۔ کریندی ہے؟ ہاں، کریندی ہاں۔ سچی ڳالھ ہے؟ اے قبیلے والے آہدن، مکالے کر ݙیسوں تے جتیاں دے ہار پویسوں۔ اے جتیاں دے ہار جوان نہیں پیندے کیا؟ مست ملنگ چا کیتائی، ساݙا دل تنگ چا کیتائی، مست ملنگ چا کیتائی، ساݙا دل تنگ چا کیتائی، ݙے چا دیدار سوہݨا یار، میری توبہ توبہ، او میری توبہ توبہ، مست ملنگ چا کیتائی۔ مست ملنگ چا۔ اوئے ابا، توں تے اپݨی توبہ کرا گھدی، ہݨ کیا میں توں توبہ کراوݨ چاہندیں؟ اوئے تھیا کیا ہے؟ اے پچھو کیا نہیں تھیا؟ اوئے لوکیں دی تے اولاد خراب ہے تے میرا پیو خراب ہے۔ اے ابا۔ کیا کیتے میں؟ کیا کیتے؟ سارے قبیلے والے آہدے کھڑن کہ شیدے دے پیو گیڑی دا مکالا کریندے پئے ہن تے اوکوں جتیاں دا ہار پویندے پئے ہن۔ اے وستی ساری دا مکالا ہے، سارے قبیلے دا مکالا ہے۔ اوئے تیکوں پتہ ہے، ایہو پیرو تھڳڑی میرے اتے سڑدے۔ کیوں سڑدے تیرے اتے؟ کیا شے ہئیں توں؟ تے یا ہوں کنوں پچھ، ہوں کنوں پچھ نا۔ کیوں میرے تے جھوٹا الزام لاتے ہک شریف بندے تے؟ ابا، غلطی ہوندی ہے ہک دفعہ، ݙو دفعہ، تریجھی دفعہ ہوں تیرے اتے الزام لاتے۔ اگر کوئی ایہو جی ڳالھ ہے تاں ہوں تیرے نال کیتے ایہو کجھ۔ اچھا، ہݨ اے ݙساؤ، اساں ہݨ جھڳی کنوں ٹپوں ہی نہ؟ جھڳی کنوں ٹپوں ہی نہ۔ او میں تے ٹپدا پیا ہم، ایویں شور مچا ݙتے، آکھیس میری دھی کوں چھیڑیس۔ ابا، او کہیں ٻئے دے بارے تاں ایہو جی ڳالھ کرے۔ تیرے بارے کیوں کرے ڳالھ ایہو جیہاں؟ ہوں کنوں پچھ، اوندا مکالا ہے، او ہک شریف بندے کوں بدنامی دا چٹا لا ݙتس۔ ابا، میری ہک ڳالھ کن کھول تے سݨ گھن۔ ترے دفعہ تیرے نال اے تھی ڳئے، جے اگر ہݨ چوتھی دفعہ تھیا تاں میں تیکوں اپݨی شکل کݙہیں کائنی ݙکھیساں۔ نہ وے پتر، اے ڳالھ نہ کر۔ اوئے توں میرا ہکو ہک تاں سہارا ہیں۔ تیرے بغیر میرا کوئی کائنی تے میرے بغیر تیرا کوئی کائنی۔ ایہو جی ڳالھ نہ کر یار۔ چبا، اگر توں ایہو چاہندیں کہ میں اتھوں نہ ونڄاں، تے ول ہݨ میں تیری کوئی ڳالھ نہ سݨاں پیا، کوئی ڳالھ نہ سݨاں پیا۔ اوئے پترا، اوئے میں سارا کجھ تیری خاطر کریندا وداں۔ اوئے تیری ماں کوں گھن آسوں اتھائیں، اتھائیں ٹکر آپاں کوں پکا ݙیسے، تیری خدمت کریسے، میݙی خدمت کریسے، تیکوں ایہا ڳالھ سمجھ کیوں نہیں آمدی؟ پتہ نہیں کݙݨ اوسے سمجھ۔ اوئے ببلو، اوئے شیدا، اوئے تساں وی مال the rate ودھاؤ، کیونکہ ساکوں جیں ویلے مہانگا مال ملسے تے اساں وی مہانگا وچیسوں۔ اوئے جیں ویلے ساݙے ہتھ کجھ نہیں آوݨا، تہاکوں کیا ݙیساں؟ جیں ویلے میں بکھا مرساں تے تساں ہی بکھے مرسو۔ ونڄو، ہݨ ٹکڑی ویچݨی ہے 300 دی۔ ہݨ 100، 150 والا کم کائنی۔ تہاکوں پتہ ہے 250، 300 روپے لیٹر تاں پٹرول تھی ڳئے۔ پہلے آکھیا ایہو۔ اے ببلو، اے گنگا نہ بݨ کھڑ۔ سئیں، اتنی مہنگائی تھی ڳئی ہے، 300 دی پٹی کوئی کائنا گھنسے۔ اوئے کوئی برف دی پٹی نہیں جو نہ گھنسے۔ اوئے چرس دا ٹکڑا ہے، چرس دا۔ اے جیڑھا پیسے تے ہاں ٹھریسے۔ اوئے جئیں پیوݨی ہے تاں گھنݨی ہے۔ اوئے اے ببت ہی ایجھی ہے جو بھاویں چوری جو کر آوے تے پیسے 300 تہاکوں ݙیسے۔ ہوندا بابا ہی ݙیوے۔ کیونکہ چیز ایجھی ہے نا سئیں، جے تک ݙو سگریٹ بھر تے نہ پیوے تے ڈرائیور گاݙی نہیں چلا سڳدا۔ کیویں او شیدا؟ او سئیں، میں تہاکوں اڄ ہک سچ ݙساواں، اے ببلو مریندے وے وچ پھٹیاں، ہیں سانگے آہدے جو کوئی کائنا گھنسے۔ میں آکھے ڈڈھ کیوں ودھائی آندے؟ مجھ آلی کار ودھدا ویندے تے پیسے نہیں ݙیندا۔ جیڑھلے ݙیکھو وات پٹی ودے، میکوں ݙیو، میکوں ݙیو۔ او تیکوں ݙیوں، ساکوں جیلے وٹ تے کجھ ݙیسیں تے اساں ہی تیکوں ݙیسوں۔ رشیدا، توں میرے کم وچ دخل نہ ݙتا کر۔ جیڑھے جیڑھے تیرے اتے ٻہہ ڳیم، ہوں جیڑھی توں مر ویسیں۔ اچھا، واقعی ڳالھ صحیح آکھیندا پئے۔ ہے ایویں جو ہاتھی ہی پورا ہے، تیرے اتے ٻہہ ڳیا تاں ویسیں موا۔ بس آپس وچ لڑو کھڑے، ساکوں ہک ٹکے دا فائدہ نہ ݙیویجو۔ وے مرو شالا نانگ کھاوے، ساکوں ہی کجھ ݙیسو تے اساں ہی تہاکوں کجھ ݙیسوں۔ وصول ساکوں ککھ نہیں تھیندا، منٹ دی فرصت نہیں، ٹکے دی آمدنی نہیں، بھڄدے ودن۔ نواں مال منگواؤ تے گردا منگواؤ۔ تے کتھوں گردا منگواؤں؟ جے کجھ ہوسے ساݙے کول تاں اساں ہی گردا منگویسوں۔ اوئے شیدو، اوئے ببلو، ہݨ شور نہ کرو تے ونڄو ایݙے اوݙے ݙیکھ تے مال تقسیم کرو تے ویچو۔ تے شام کوں بورا نوٹیں دا بھر تے آؤ، بورا۔ ول چس آوے، ایݙے اوݙے خیال کر تے۔ جتھائیں مال ݙیوݨا ہے، چپ چپائے اچ۔ ایویں خاموشی نال پیسے پکڑنے تے ایویں مال ݙیوݨا ہے۔ کیونکہ پچھوں ساݙے بندے لڳے ودن۔ کہیں ویلے وی تساں وٹھیج سڳدے ہو۔ تساں وٹھیج ڳیو وے تے سمجھو میں پکڑیج ڳیوم، رحیمݨ پکڑیج ڳیا تے تساں بچدے نہیں وے۔ السلام علیکم بابا سئیں۔ بابا سئیں، میں بالکل ٹھیک ہاں۔ تساں ٹھیک ہیوے نا؟ تہاݙی طبیعت ٹھیک ہے؟ خیر مبارکاں بابا سئیں، تہاکوں وی 9 لکھ مبارکاں ہوون۔ اصل ہی خوشی دے، ہی مبارکباد دے تساں مستحق ہیوے۔ جی ہاں، جی ہاں۔ بابا سئیں، اگر تساں میرا ساتھ نہ ݙیندے تاں میرا اے خواب کݙہیں پورا نہ تھی سڳدا ہا۔ اے تہاݙا وی خواب ہا تے میرا وی خواب ہا۔ میں کݙہیں وی ڈاکٹر نہ بݨ سڳدی ہاں جے تساں میری سپورٹ نہ کرو ہا تاں۔ Thank you بابا سئیں۔ جی جی، انشاءاللہ بابا سئیں، ٻہوں جلدی گھر آندی پیاں۔ انشاءاللہ، اللہ حافظ۔ ایہو جہے والدین تاں اللہ سئیں ہر اولاد کوں ݙیوے تے اللہ سئیں میݙے بابا سئیں کوں میݙے سر تے ہمیشہ سلامت رکھے۔ چلو، بھڄ ونڄو۔ او یار، کون ہی یار؟ اٹھی، اٹھی، شاباش۔ اٹھی یار، اٹھی۔ او بھائی، کون ہی توں تے کتھوں ہیں؟ تے اے کیا ہے؟ اے میݙی گݙی ہے، اے میݙی گݙی ہے، میݙی گݙی کھسیندے، میݙی گݙی کھسیندے، میݙی گݙی کھسیندے، میݙی گݙی کھسیندے۔ اوئے، اوئے یار۔ میݙی گݙی کھسیندے۔ او نہ بابا، تیݙی گݙی کوئی نہ کھسیسے، میں ہاں نا، کہیں کوں تیݙی گݙی کھسݨ ݙیساں؟ تاں گݙی کائنا کھسݨ ݙیساں، گݙی کائنا کھسݨ ݙیساں۔ نہ! میݙی گݙی کھسیسے، میݙی گݙی، میݙی گݙی۔ او یار، او میݙا بھرا، او میݙی جند، تیݙی گݙی کوئی نہ کھسیسے۔ او یار، تیں کوں تاں تیݙا ناں ہی نہ پچھ سڳدا جو توں ݙسیسیں تھوڑا۔ اچھا، توں اے ݙس، توں روٹی کھادی ہے؟ آ، آ، تیکوں روٹی کھواواں، آ۔ روٹی؟ میں روٹی کھادی وتاں۔ میݙی گݙی روٹی کیڑھی کھادی؟ میݙی گݙی روٹی کیڑھی کھادی؟ میݙی گݙی روٹی کیڑھی کھادی؟ او یار، میں تیکوں وی روٹی کھوینا تے تیݙی گݙی کوں وی روٹی کھوینا۔ پتہ نہیں کیڑھے ݙکھ دا ماریا ہویا غریب۔ آ میݙے نال، آ شاباش، آ۔ کوئی نہ، تیکوں اتھاں کوئی کجھ کائنا آکھسے، آ میݙے نال، آ۔ اتنا سوہݨا معشوق پہلی واری ݙٹھے۔ ہائے، ہائے! ناں ہے میݙا کالی، جیڑھی ڳلی چوں لنگھ وینداں، او ڳلیاں تھی ویندن بالکل خالی۔ گݙوی آلی ہے، تھوڑی گݙوی وڄا تے کوئی ٹھمکا لا، ساݙا وی تے دل خوش تھیوے تے توں وی خوش تھیویں۔ ناں ہے کالی، جیڑھی ڳلی چوں لنگھ وینداں، او ڳلی تھی ویندی ہے خالی۔ میݙا ناں ہے نازو، تے میݙے نخرے چاوݨ ہر کہیں دا کم کینی۔ تیݙے نخرے وی چا گھنسوں، تے تیکوں وی چا گھنسوں۔ اوئے، ایہو جیہا کوئی مائی دا لال نہیں ڄمیا، جیڑھا اساں پکھی واسیں دی عزت تے ہتھ پاوے۔ اوئے، اساں اوندا ہتھ ہی کپ ݙیندے رہندوں۔ اوئے! کالی ناں ہے میݙا۔ کالی جیڑھی ڳلی چوں لنگھ ونڄے، او ڳلیاں تھی ویندن خالی۔ کالی، او نہ ہووے ہناں ڳلیں وچ تیݙی قبر بݨا ݙیواں۔ میں ابے دے سامݨے تیݙے نال پیار کراں؟ تیرے پیارے ساݙے چیتے رلے ودن لیلا۔ اساں متیرا گھندے ہیں، امرود تے چڑھدے ہیں، امب توں لہہ تے کھا آندے ہیں۔ ہݨ اے ݙسو سلا کݙوں ملݨ امسو ساکوں؟ ابا کم تے ویسے تاں ملݨ آساں نا، ایویں کیویں آواں؟ میں تاں آکھدا اللہ کرے تیݙا ابا پکا پکا ونڄے پیا۔ لیلا، او لیلا۔ کون آ ڳئے؟ کیڑھی آ ڳئی؟ اے کیا کرݨ آ ڳئے؟ لک، لک۔ توں پہلے سوچ گھن میں کھڑا چا۔ توں گھوڑی بݨ، میں تیرے اتے گھوڑی بݨاں؟ ہاں۔ ول خیال کریں میکوں اے نہ آکھیں اݙے تے چھوڑ آ۔ او بدرا تاں کینی؟ کینا۔ جند، میں تاں ڈھیر ݙیہاڑے توں خود تیری مونجھ ݙاڈھی لڳی ودی میکوں۔ ہݨ تاں میکوں ملݨ ہی نہیں آندی۔ اے نواں صوفہ بݨوایا وے کیا؟ اے پراݨا، پراݨا ترٹ وی صحیح دی لڳے، وی دی لڳے۔ سݨ، نواں گدا نہیں وے کیتا؟ ہاں۔ تے اتھے ہی ٻہندا نا۔ اچھا، ہاں۔ ٹھیک ہے۔ زبردست ہے۔ کݙݨ کیتے وے؟ ابا گھن آئے کل۔ ابا گھن آئے؟ لڳدے میݙے کیتے گھن آئے، ہوں کہ جوان آرام سے چلو آن ٻہندا رہسے۔ ہاں، ہاں، تیرے کیتے گھن آئے۔ جند، ہݨ تاں میں کولوں توں رسی رسی رہندی، پتہ نہیں توں کیا تھی ڳئے۔ ہے نا، اے جی تاں کوئی ڳالھ کائے۔ اچھا، ہݨ توں میکوں ݙس، توں کرݨ کیا آیا ہاویں اتھاں؟ جانی، میݙا ٻیا کیہاں کم ہے؟ میں سئیں دا دیدار کرݨ آیا۔ کتواں ڄاݨے مونجھ لڳی ودی ہئی، میں تاں روز جھڳیاں ݙیکھ ݙیکھ تے، توں تاں نکلدی نہیں وی جھڳی چوں، پتہ نہیں کیا تھی ڳئی۔ ہک تاں گرمی ہے، اݙوں ابا گھر ہوندے۔ اے ابے دا کوئی بندوبست کر، دل تاں کریندا کوئی وی رو لاواں میں۔ اوئے میݙے ابے دے بارے چ نہ آکھا کر۔ میں نہیں کریندا۔ اچھا، اے ݙسو، میرے نال کتنا پیار کریندے وے؟ وے جتنا میں اپݨے پیو نال کریندی ہاں۔ کیا مطلب، میں تیرا پیو ہاں؟ نہیں، نہیں، میرا مطلب ہے تیرے ݙوہائیں نال کریندی ہاں۔ ݙوہیں نال؟ کیرھے نال؟ ہک توں تے ہک میں، ݙو نہ تھی ڳئے۔ اچھا۔ ہاں۔ ڳالھ سݨو، ہݨ مہربانی کیتی کر، ہݨ ملی کر میکوں روز۔ ہاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ہاں۔ اچھا، ٹھیک ہے، میں ڳالھ سݨ، میں اے ہݨ گدا چاہیے نا، میں ولا اپݨے پتر کوں آکھساں، او گھن آوسے، ولا جݙݨ توں آوسیں نا، میں گدے تے توں ٻہسیں۔ ارے نہ، نہ، اے نہ، نہ، میں کوں چاہیے جلدا، ہاں۔ نہ، ایکوں نہ چاہو، میݙے ابے دے۔ اوندی چیل درد ہوندی، ہوں کیتے، اپݨے کیتے۔ اچھا۔ ہاں، ہݨ توں ونڄ۔ اچھا، ونڄاں، ہݨ میکوں ملݨ ولا آویں باغ وچ۔ آمساں، آمساں، ونڄ توں، میرا ابا آویسی، ونڄ۔ نہ آیو نا، میں رات ولا تیرے گھر آویساں۔ ہاں۔ پیو کوں زہر ݙے، کوں مکا ہی نہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ونڄ، نکل۔ اچھا۔ واہ وے بھڑولیا، چرساں ساݙے نال، نشے گیڑی دے چڑھے پئن تیکوں۔ اوے کینا، اے جی ڳالھ کائنی، بس اوندے کولوں جان چھڑوائی نی۔ کیڑھی جان چھڑوائی؟ ساݙی جان ویندی آوی۔ سچا پیار تاں میں تیرے نال کریندی ہاں۔ ݙیکھ، اساں وی کریندے تے قربانی ݙتی کھڑے ہیں۔ ابا نہ آ ونڄے۔ ول ابا آ ونڄے، ایہو ابا مردا کیوں نہیں؟ ابا مر ونڄے، میݙا کیا تھیسی؟ اچھا، ڳالھ سݨ، ݙیکھ تیرے پیار دی خاطر اساں کتنی وݙی قربانی ݙتی ہے۔ لالا، ڳالھ کن کھول تے سݨ گھن ساݙی۔ کیڑھی؟ اڄ توں بعد اساں تیکوں گیڑی نال نہ ݙیکھوں۔ کینا ݙیکھسیں، مویا چندرا پتہ کتھوں آ ڳیا، میں تھوڑی سݙیا۔ اے تاں ایویں ہے جیویں غریب تے قرضہ ہوندے۔ میں کائنی سݙیا اوکوں۔ پر ڳالھ سݨ۔ ہاں۔ ہݨ ول کݙݨ ملدے پیو ساکوں؟ اچھا، میݙی ڳالھ سݨ۔ جی، جی، حکم کرو۔ میݙا میک اپ ختم تھیا پئے۔ او میں صدقے تھیواں، میک اپ مک ڳئے؟ ہاں۔ اے 3 ݙینہہ پہلے گھناڑی تے مک ڳئے؟ مک ڳئے نا۔ کیا فنکشن تاں نہیں وے کریندے بعد اچ؟ کینا۔ ہاں۔ ڈیلی میری عادت ہے، میں تیار تھیندی ہاں۔ نہ، نہ، تساں سوہݨے وی ٹھیک وے نا۔ ہیں، اوئے صدقے، میں ٹھراں۔ اچھا، ڳالھ سݨو، ہݨ ول کتھاں میں انتظار کراں تہاݙا؟ توں میکوں بعد ݙسیں، حالی ابے the time. ٹھیک ہے، ہݨ ونڄ ول میں تیکوں ملساں۔ کتھاں ملسیں؟ اونکوں تاں باغ دا آکھی ٻیٹھی، ساکوں کتھاں ککر تلوں ملسیں؟ اے اونکوں تاں میں کوڑ ماریا ہم، صرف کڈھݨ کیتے۔ اچھا۔ ہاں، ہݨ توں ہی ونڄ، میرا ابا آندا پیا ہوسی۔ ساکوں کڈھیندو؟ ہاں، ونڄ۔ چلو وے۔ ونڄ پیا۔ سئیں، بسم اللہ مکھݨ سئیں۔ او بسم اللہ بابا، بسم اللہ۔ ہاں بھائی مکھݨ، اتنی لیٹ کیوں بھائی؟ بابا رحیمݨ، میں تاں اتھاں سویل دا آیا کھڑاں۔ اچھا، توں سویل دا، اڄ ہک ڄݨے انتظار کر گھدی تاں کیڑھی موت پئے ڳئی ہے۔ تے ڳالھ سݨ، مال پڄایا کر ساکوں ٹائم تے۔ آخر اساں ہی تاں تقسیم کرݨا ہوندے، لوکیں کوں ویچݨا ہوندے۔ بھئی مال تیرا صحیح نہیں آندا پیا۔ جے مال صحیح نہ آمسے تاں پیسے کینا ملسن۔ مال چاہیدا گردا۔ تے سلائیاں وݙیاں بݨاؤ یار۔ اے 200 روپے دی سلائی ݙیندوں، چس ہی نہیں آندی۔ تے اڳلے دے ݙو سگریٹ ہی نہیں بݨدے ہک سلائی نال۔ تے کیا فائدہ آیا یار، مکھݨ ایویں کائنی کریندا رہندا۔ اے بابا رحیمݨ، میں سردار کالی نال ڳالھ کریساں۔ اے بابا اپݨا مال وٹھی۔ خوش کر ݙتیا مکھݨ۔ رحیمݨ، میکوں پہلے تیرے تے شک ہا۔ ساݙے قبیلے اچ نشے دا زہر ساݙی نوجوان نسل اچ توں پھیلا پئی، توں پھیلاندا پئی۔ سردار خان، میݙے نال سوچ سمجھ تے ٻولیں۔ میں کالی دا بندہ ہاں۔ تے ول میں اللہ دا بندہ ہاں۔ خیر تے ہے مکھݨ؟ خیر تاں کائنی۔ تیݙا ناں کالی ہے؟ پوری دنیا ڄاݨدی ہے کالی کوں۔ اڄ توں بعد ول کوئی نہ ڄاݨسے جو ہیں دھرتی تے کوئی کالی وی ہا۔ ہک ڳالھ سݨ گھن کالی، تیݙے پالتو کتے ساݙے قبیلے وچ آ تے نشے دا زہر کھنڈیندن تے ہنیں دا سرغنہ توں ہئیں۔ ہک ڳالھ یاد رکھیں کالی، اساں پکھی واس محنت مزدوری کر تے کماوݨ والے ہیں۔ تے اڄ میں تیکوں چتاوݨی ݙے تے ویندا پیاں، جے ول تیݙا کوئی بندہ میکوں اپݨے قبیلے اچ نظر آیا تاں ول ہوندی قبر میں اتھائیں بݨیساں تے تیݙی قبر اتھائیں بݨیساں، اتھاں تے۔ کالی ناں اے میݙا، کالی! جیڑھی ڳلی اچوں لنگھ ونڄاں، او ڳلی تھی ویندی اے خالی! چور، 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 اے چور! اوئے، کھڑ، کھڑ، کیا تھی ڳئے؟ یار، چوری کرے ساݙے گھروں، میں خود ݙٹھے میں۔ اوئے، اوئے، کیا آکھیندا پئیں؟ میں خود ݙٹھے، میݙے گھروں کجھ چا کے بھڄے۔ اوئے، اوئے، اے چوری بھلا کیوں کریسے؟ اوئے، تاں اپݨے ہوش اچ کائنی۔ او ایہو جیہے جیڑھے بندے چور ہوندے نا، اپݨے ہوش اچ نہیں ہوندے لالا سردار۔ اچھا، میں ݙیکھ گھناں۔ چور ہے، چور ہے۔ تیرے کنے۔ ݙیکھ، ݙیکھ، کیا ہے بابا، ہے کیا تیرے کنے؟ ہاں تاں سہی، ہے کیا؟ میں کیا ݙساں، میں کیا ݙساں، میں کیا ݙساں، میں کیا ݙساں؟ ݙٹھے وے نا سی لالا سردار، کجھ چا ڳئے ساݙے گھروں۔ اے نہیں ݙیندا پیا۔ اے چور ہے، چور۔ اوئے، ایویں کہیں تے الزام نہیں لویندا۔ او میری جان، ݙکھا تاں سہی، ہے کیا؟ روٹی؟ اوئے، تاں روٹی دا ہک ٹکڑا چائے تے توں ہوندے تے اتنا وݙا الزام لا ݙتی۔ اور او روٹی دا ٹکڑا کیوں چائے؟ او روٹی دا ٹکڑا ہیں سانگوں چائے جو ہیکوں آپ تاں اپݨی بکھ دا پتہ لڳدا نہیں، پر پتہ نہیں ہیں گڈی نال ہیکوں کیا پیار ہے کہ اپݨی گڈی دی بکھ وی برداشت نہیں کر سڳدا۔ نہ! میں بکھا کائنی، میں بکھا کائنی، میں بکھا کائنی۔ میری گڈی بکھی ہے۔ پتہ نہیں او روٹی کھاندی ہوسی یا کائنا۔ او یار، تیری میری گڈی بکھی ہے۔ اوئے یار، تیکوں وی روٹی کھوینا تے تیری گڈی کوں وی کھوینا۔ میں آں نا پیا، میں نہیں، ہیں؟ پتہ نہیں کیڑھا ایجھا ݙکھ ہے جنہیں ہیکوں ایں حال تے پڄا ݙتے۔ اے گھن اپݨی روٹی تے ونڄ۔ نہ لالا سردار، میکوں معاف کر ݙے۔ توں وی میکوں معاف کر ݙے یار۔ ڄل، ڄل، آ میں تیکوں روٹی کھوینا۔ ڄل، پاݨی وی پلینا۔ آ میݙے نال۔ نازو، توں؟ ہاں جانی، میں۔ اتھاں کیا کریندی ودی؟ توں اتھاں کلھا کیا کریندا ٻیٹھیں؟ بس میرا دل اداس ہئی تے میں آکھیم کتھے ٻاہر نکل ونڄاں۔ اچھا۔ اچھا، ہک ڳالھ پچھاں، ناراض تے کائنا تھیسیں؟ پچھ۔ توں میرے نال کتنا پیار کرینیں؟ نازو، توں او سوال میرے کولوں کیوں کریندی؟ جیڑھے سوال دا جواب ہی نہ ہووے۔ تیکوں پتہ ہے کہ میں تیرے نال پیار کائنی کریندا۔ تے میں شادو نال پیار کریندا، شادو میری منگیتر ہے۔ جانی، توں شادو نال پیار کرینیں؟ شادو تیرے نال پیار کائنی کریندی۔ کیوں نہیں کریندی میرے نال پیار؟ او میری منگیتر ہے۔ یار، او پڑھی لکھی تے توں ان پڑھ۔ تے ولا کیا تھی ڳیا؟ اگر او اڄ پڑھ لکھ تے ڈاکٹر بݨ ڳئی ہے، ہے تے میری منگیتر او۔ شادو تیرے نال پیار کائنی کریندی شادی، تے میں تیرے نال پیار کرینی ہاں۔ توں اے ݙینہہ دے خواب ݙیکھݨ چھوڑ ݙے۔ تے شادو اڄ وی میݙی ہے تے کل وی میݙی ہے۔ شادی، میری ڳالھ تاں سُݨ۔ میݙے ملتانی ڈھولا، تے دل دا جانی ڈھولا، جیوے ملتانی ڈھولا، تے دل دا جانی ڈھولا، جیوے ملتانی ڈھولا، تے دل دا جانی ڈھولا، توں ماݨ جوانی ڈھولا، تے دل دا جانی ڈھولا، توں ماݨ جوانی ڈھولا، تے دل دا جانی ڈھولا۔ ہک وار تاں ݙیرے آ، ہک وار تاں ݙیرے آ، دل میݙا آہدا اے، توں شام سویرے آ، توں شام سویرے آ۔ ݙیرہ تیتھوں دور تے کوئی نہیں، توں ایݙا مجبور تے کوئی نہیں۔ ݙیرہ تیتھوں دور تے کوئی نہیں، توں ایݙا مجبور تے کوئی نہیں۔ نہ کر من مانی ڈھولا، تے دل دا جانی ڈھولا، جیوے ملتانی ڈھولا۔ کوئی پنڈیوں جہاز آیا، کوئی پنڈیوں جہاز آیا، ڈھولا ٹھڳ بازیاں توں نہیں اڄ تائیں باز آیا، نہیں اڄ تائیں باز آیا۔ پنڈی دے لوک سیاݨے تے دل دیاں اللہ ڄاݨے، پنڈی دے لوک سیاݨے تے دل دیاں اللہ ڄاݨے۔ نہ کر ارمانی ڈھولا، تے دل دا جانی ڈھولا، جیوے ملتانی ڈھولا۔ چنڳا شہر ہزارے دا، چنڳا شہر ہزارے دا، نہیں اعتبار آندا تیݙے کوڑے لارے دا، تیݙے کوڑے لارے دا۔ ہزارے شہر توں آویں تے آویں ول نہ جاویں، ہزارے شہر توں آویں تے آویں ول نہ جاویں، نہ کر پر میری جند، اڄ تاں میرے سارے خواب پورے تھی ڳئے۔ شکر ہے تیݙا پیو کائنی، تے اللہ کرے ایویں نہ ہی آوے۔ ہائے لیلیٰ، توں میری جند ہیں، توں میری جان ہیں، توں میرا جہان ہیں۔ لیلیٰ، تیݙے بغیر میں کجھ ہی کائنی۔ توں ہئیں تے میݙے سارا جہان ہے۔ ایہو پیو تیݙا مردا کیوں نہیں؟ اللہ کرے ایویں پھڑک تے مر پوے۔ منحوس گندا۔ ایویں ہے، باڈی تاں ایویں ہے جیویں کولر دے نال گلاس ٻدھا پیا ہووے۔ اے لیلا، میݙی جند، توں آکھیں تاں تیکوں ہک چمی ݙے گھناں۔ اوئے، ایݙے آ، ایݙے آ، سامݨے آ، سامݨے آ، ایݙے، ایݙے، ہاں۔ اچھا، میں ایویں ہاں جیویں امب دی گٹک ہوندی، ہیں؟ میں ایویں ہاں جیویں کولر دے نال گلاس پیا ہوندے، ہیں؟ میں ایویں ہاں جیویں نچوڑیا ہویا کپڑا ہوندے، ہیں؟ توں مر کیوں نہیں ویندا؟ توں مر کیوں نہیں ویندا، ہیں؟ ݙسا ہݨ تیرا کیا انجام کراں؟ حیا کر وے اپݨی عمر ݙیکھ۔ میکوں معاف کر ݙے چاچا، میکوں معاف کر ݙے۔ واہ رب کریم سوہݨا، میں تیرا لکھ شکر گزار ہاں کہ اڄ تیں میݙا او خواب پورا کر ݙتے جیڑھا میں مدتیں توں ݙیہدا ہم۔ اڄ ساݙے پکھی واسیں دی جھڳیاں اچ پیدا تھیوݨ والی دھی ڈاکٹر بݨ ڳئی ہے۔ اڄ میݙی دھی ڈاکٹر بݨ تے آندی پئی ہے تے میں رب دا شکر ادا کرینا۔ گھنو، آ ڳئی ساݙی دھی۔ او میݙی دھی، میݙی دھی، جیندی رہ۔ مبارکاں ہوونی۔ بابا صاحب، تہاکوں لکھ لکھ مبارکاں ہوون۔ جیندی رہ۔ سردار خان، مبارک ہووے۔ خیر مبارک۔ خیر مبارک۔ سردار صاحب، مبارکاں تھیون۔ خیر مبارک، خیر مبارک۔ مبارکاں ہوون سردار صاحب۔ خیر مبارک سئیں، خیر مبارک۔ سردار صاحب، مبارکاں تھی ڳیاں۔ خیر مبارک سئیں۔ اے ݙیکھ، اے تیݙی گݙی ہے تے اے میݙی گݙی ہے۔ تیݙی گݙی؟ ہاں، اے میݙی گݙی ہے۔ تیݙی گݙی؟ ہاں۔ میݙی گݙی دی شادی ہے۔ تیݙی گݙی دی وی شادی تھیسے۔ انشاءاللہ، وڄ ڳڄ تے تھیسے۔ نہ! توں اپݨی گݙی کوں لکا تے رکھیں۔ اپݨی گݙی کوں لکا تے رکھیں۔ اے لوگ، اے لوگ تیݙی گݙی کوں ماریسن۔ اے گݙی کوں ماریسن۔ او نہ بابا نہ، اللہ خیر کریسے۔ میں کملا، نہ تیݙی گݙی کوں کجھ تھیسے، نہ میݙی گݙی کوں تھیسے۔ آ میݙی دھی۔ شادو، توں؟ ہاں شاہد، میں۔ شاہد، میں ڈاکٹر بݨ تے آ ڳئی ہاں۔ تیکوں خوشی کائنی؟ میکوں تاں ڈھیر خوشی ہے تیرے ڈاکٹر بݨݨ دی۔ تیکوں واقعی خوشی ہے؟ شاہد، میں ڈاکٹر بݨ ونڄاں یا جو مرضی بݨ ونڄاں، میں ہمیشہ تیݙی رہساں۔ سچی ڳالھ ہے؟ سچی ڳالھ۔ آہدن جیں ویلے بندہ شہر ویندے تے اتھاں ونڄ تے تعلیم حاصل کریندے، مطلب اپݨی پچھلیاں کوں بھل ویندا رہندے۔ کیا اے ڳالھ صحیح ہے؟ اے ڳالھ بالکل غلط ہے۔ تعلیم تاں انسان کوں شعور ݙیندی ہے، رشتے نبھاوݨ سکھیندی ہے، رشتے تروڑݨ کائنی سکھیندی۔ توں وی ݙو چار جماعتاں پڑھ ونڄیں ہا، تاں اڄ توں وی کجھ بݨ ونڄیں ہا۔ میکوں نا اصل شروع کنوں شوق ہی کائنا ہئی۔ پر ݙوجھی ڳالھ اے، اساں پکھی واسیاں کوں کیا تعلیم نال؟ اساں ساری زندگی ایہو کم کرݨے، جیڑھا کم اساں کریندے ودوں۔ پر تعلیم حاصل کر تے کیا کریسوں اساں؟ ایہا تاں ساݙی سوچ غلط ہے۔ پکھی واس انسان کائنی ہوندے کیا؟ اگر اساں پکھی واس پیدا تھیسے تاں اے ساݙی غلطی کائنی۔ لیکن اگر اساں انہیں جھڳیاں چ مر ویسوں تاں اے تاں ساݙی غلطی ہے۔ ساکوں خود کوں تاں بدلݨا چاہیدا۔ توں تیݙے ہک دے بدلݨ نال کیا تھیسے؟ توں اگر بدالݨا تاں انہیں ساریں کوں بدال۔ پہلا قدم تاں کوئی ہک ہی چیندا رہندے نا، باقی سارے ولا نال تھی ویندے۔ توں میݙے نال ہیں نا؟ میں تاں تیݙے نال ہاں۔ بس ول سارے بدل ویسن۔ اگر توں میݙے نال ہیں تاں میں وی تیݙے نال ہاں۔ میں تاں ہمیشہ تیݙے نال ہاں شاہد۔ سچی؟ سچی شاہد۔ شادو دھی، سارے جھڳے والے کوں مل آئی نا؟ جی ہاں بابا سائیں۔ چلو چنڳا کیتی میری دھی۔ دل تاں لڳ ڳیا نا تیݙا؟ جی ہاں بابا سائیں۔ واہ میری دھی، آخر اتھائیں ڄمی ہاویں، ہیں؟ میری دھی، تیں میݙا سر فخر کنوں اچا کر ݙتے۔ ہک جھڳی آلی دی دھی تھی تے توں ڈاکٹر بݨ ڳئی۔ اے میݙا ہک خواب ہا جیڑھا تیں پورا کیتا میری دھی۔ بابا سائیں، جنہاں دھیاں دے سر تے تساں جیہے پیو دا ہتھ ہوندے نا، او ہمیشہ دنیا واسطے مثال بݨدن تے اپݨے پیو ماء دا سر فخر کنوں بلند کریندن۔ اے سارا تہاݙی محنت دا نتیجہ تاں ہے کہ اڄ ہک جھڳی آلی، ہک پکھی واسیں دی دھی، تہاݙی دھی ہیں قابل ہے کہ دنیا اچ ہک ڈاکٹر بݨ ڳئی تے ناں روشن کیتے۔ جیندی رہ میری دھی، جیندی رہ۔ بابا سائیں، میں تہاݙے نال ہک ڳالھ کرݨی ہے۔ ہک چھوڑ، 10 ڳالھیں کر میری دھی، کیا ڳالھ ہے؟ بابا سائیں، دراصل ڳالھ اے ہے کہ جھجکدی کیوں کھڑی؟ ڳالھ کر، کیا ہے؟ بابا سائیں، میں شادو نال شادی نہیں کر سڳدی۔ اے توں کیا پئی آہدی شادو؟ اے توں کیا پئی آہدی؟ بابا سائیں۔ شادو تیݙا نکے لا دا منگیندا ہے اور توں چنڳی طرح ڄاݨدی کہ ساݙی ریت دے مطابق بچپن دے تھئے ہوئے رشتے ختم نہیں تھیندے۔ بابا سائیں، میں صحیح پئی آہدی ہاں۔ تساں ݙینہہ رات ہک کر تے، اپݨا خون پسینہ وہا تے، محنت کر تے میکوں ہیں قابل بݨائے کہ اڄ میں کوئی وی الفاظ بلا جھجک تہاکوں آکھ سڳدی ہاں۔ اور میں صحیح آہدی پئی ہاں بابا سائیں، تساں اتنی محنت کر تے میکوں ڈاکٹر بݨائے، ہیں مقام تے پڄائے، اوندے بعد میں ہک ان پڑھ نال شادی نہیں کر سڳدی بابا سائیں۔ میری دھی، میکوں تیݙے جذبات دا وی احساس ہے، پر میری دھی، توں تاں میکوں عجیب امتحان اچ پا چھوڑے۔ میں اگر ہک پکھی واسیں دا وݙا بݨ تے سوچینداں تے ول دھی دیاں خوشیاں پوریاں نہیں تھیندیاں۔ جیکر میں تیݙی خوشیاں نہیں ݙیہدا تاں ول میں پکھی واسیں دا وݙا تھیوݨ دا حق ادا نہیں کر سڳدا۔ توں میکوں کیڑھے امتحان اچ پا ݙتی میری دھی؟ ہک ڳالھ یاد رکھیں میری دھی، ساݙا جیوݨ مرݨ انہاں جھڳیاں اچ ہے۔ میری دھی، میں مجبور ہاں میری دھی، میں مجبور ہاں، میں مجبور ہاں میری دھی۔ میکوں تیݙے جذبات دا وی احساس ہے، پر میکوں اپݨے پکھی واسیں دے ریت رواج وی ݙیکھݨے، اپݨے پکھی واسیں دے ریت رواج وی ݙیکھݨے میری دھی۔ توں میکوں کیڑھے امتحان اچ پا چھوڑی، کیڑھے امتحان اچ پا چھوڑی۔ ٹھیک ہے میری دھی، ٹھیک ہے۔ میں شیدی دے پیو نال ڳالھ کریساں۔ او میکوں جو جواب ݙیسے، ولا میں تیکوں ݙسیساں، ولا میں تیکوں ݙسیساں۔ باجی ݙر ڳئی۔ جانو، پریشان تاں کائنی وے؟ کتھاں رہ ڳیا ہاویں؟ او بس کوئی کم وچ پھس ڳیا ہم۔ کیجھا کم آ؟ ہا، ہک کم۔ میں توں ضروری کم آ؟ ہا، کائنا، ایں واسطے تاں چھوڑ تے آ ڳیا۔ ناراض نہ تھیا کرو، موڈ نا کھلدا اڄ کل۔ ٻیا سݨاؤ۔ ٻیا ٹھیک۔ اڄ کیویں یاد کیتے اپݨی جند کوں؟ اڄ میکوں تساں اتھاں سݙ تے میکوں ثبوت ݙتے وے کہ تساں واقعی میرے نال پیار کریندو۔ ہاں تے میں تیکوں آکھیا ہم نا میں تیرے نال پیار کریندی ہاں۔ سچی؟ ہاں تے۔ تے ݙسو، ݙسو۔ اچھا، ہݨ توں چاہندی نا کہ تیری تے میری شادی تھیوے؟ جانو، اے کون نہیں چاہندا کہ توں میری ماں بݨے؟ او میرا مطلب ہے توں میرے ٻالیں دی ماں بݨے۔ تاں ول میرے پیو کیتے وٹا لبھ۔ وٹا؟ ہاں۔ توں وٹے دی ڳالھ کریندی، میں ٹرالی وٹیاں دی بھر امداں۔ اوے او وٹا نا، وٹا سٹا۔ وٹا سٹا، میں ترے چار وٹے سٹے سب پیو تیرے کوں۔ اوے رشتہ ڳول میرے پیو کیتے۔ تیرے پیو کیتے رشتہ لبھاں؟ ہاں۔ ہݨ ہوندی عمر ہے شادی کرݨ دی؟ تے ول تیݙی عمر ہی کائنی ہونی، میں سمجھ شادی دی۔ کیا مطلب جانو؟ ایہو جیہاں ڳالھیں نہ کیتیاں کرو، میرا دل بٹاں بٹاں کریندے۔ ہاں ٹھیک ہے، ول ہݨ میرے طرفوں انکار سمجھ۔ کیا مطلب؟ میرا پیو میرا وٹا ݙے تے ٻئی جا توں گھندا پئے رشتہ۔ ٻئی جا تے گھندا پئے؟ ہاں۔ اوکوں گولی مار ݙیساں، پیو تیرے کوں وی تے جیڑھا رشتہ گھندا پئے تیرا۔ تے ولا ہݨ ابے کوں میں کیا آکھاں؟ میں کوشش کرینداں، توں تھوڑا اوکوں تھتھرا، اوکوں ٹھڈی مٹھی لا، میں رشتہ لبھینداں۔ ہاں، ابے کیتے جلدی لبھیسو تے ول تیݙی میری شادی تھی سڳدی ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ السلام علیکم چاچا حضور، بسم اللہ۔ سئیں کیا حال ہے؟ وعلیکم السلام۔ سئیں ٹھیک ہو؟ میں ٹھیک ہاں، خیر ہے، کیویں آوݨا تھئے؟ بس سئیں دل چھکی کیتی کھڑے تہاݙے واسطے۔ میں آکھیم چاچے حضور دی زیارت کر آؤں۔ میری زیارت کر آؤں؟ جی سئیں۔ او نشئیا ہے کیا؟ او سئیں، تساں ساکوں نشئی سݙو، جو کجھ مرضی سݙو، پر ساکوں جیڑھا ہے تہاݙا کلھا پن ساݙے کنوں برداشت نہیں تھیندا۔ اڳلے ݙینہہ ڳیا میں اپݨے دوست دے گھر۔ ہاں۔ او میکوں کہندا پیا، ساݙا کتھے رشتہ کروا ݙے نکی دا۔ اچھا۔ 17، 18 سال دی عمر ہے نکی دی۔ تے میں آکھیم، چاچا پیرو وی تاں 32، 30 سال عمر ہوسی۔ آکھے تساں شادی کر گھنسو۔ بغیر او شادی۔ کھڑ، کھڑ، کھڑ۔ او تیرے واسطے بوتل منگاواں۔ اچھا۔ کھڑا کوئی کائنی۔ اچھا، رشتے دی ڳالھ کر۔ میکوں ݙیو، میں گھن آندا۔ نہ، نہ، رشتے دی ڳالھ کر۔ کیا؟ رشتے، میں ول ایہو سوچے چاچا پیرو۔ ہاں۔ میں آکھیا نوجوان ہے، حالی عمر چوکھی تھئی ہے، شادی تھی ویسی۔ ہاں۔ اگر خدا نہ خواستہ ایویں فوت تھی ڳیو ہووے تے اللہ کوں کیڑھا منہ ونڄ ݙکھیسو؟ اوئے رشتے دی ڳالھ کر، ݙرا تاں نہ۔ چاچا پیرو، ہاں۔ رشتہ ٻہوں چنڳا ہے۔ اچھا۔ شریف خاندان دی چھوہر ہے۔ واہ، واہ، واہ۔ اور چھوہر ایݙی موٹی موٹی اکھ، بھوریاں اکھیں، لمبے لمبے وال، چٹا کھیر رنگ۔ اوئے، اے کون ہے؟ چھوٹے قد دی۔ اوئے، اوئے، اے کون ہے؟ اے گیٹ دے ٻاہر کتی ٻدھی کھڑی ہے۔ رشتے دی ڳالھ کر۔ او رشتے دی ڳالھ کریندا پیا۔ رشتے دی ڳالھ میاں، اگر توں اجازت ݙیویں تے میں اوندے حامی بھر آیاں۔ اچھا۔ میں آکھیم ساݙا جیڑھا چھوکرا ہے نا، حد عمر ہوسی اوندی 30، 32 سال۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے نا؟ اتنی تاں ہوسی۔ ہاں، اتنی ہے۔ اے تاں صرف پریشانیاں نال وال چٹے تھی ڳئے۔ ساکوں تاں پتہ ہے نا۔ ہاں۔ چاچے خان، ہݨ اساں فیصلہ کر گھدے۔ ہاں۔ تیݙے ہتھ پیلے کریندے پئے ہیں۔ اوئے ہتھ پیلے بات کری، چھوہر تاں ݙسا کیجھی ہے؟ چھوہر؟ ہاں۔ سیما آلی کار اکھ ہس۔ واہ۔ ریما آلی کار نک ہس۔ میرا آلی کار کن ہن۔ ہاں۔ ریشم آلی کار ہونٹ ہن۔ انجمن آلی کار قد ہس۔ اوئے، او مریسی کیا؟ انشاءاللہ۔ کیا گئی؟ انشاءاللہ شادی کریسوں۔ ہاں۔ دادا سئیں بے فکر تھی ونڄو۔ ولا تہاݙے بارے پچھے نے چھوکرا کیہو جیہا ہے؟ ہاں، ہاں، ہاں۔ میں آکھم قد ایویں جیویں غلامی الدین ہووے، سینہ ایویں جیویں شفقت چیمے دا ہووے، نک ایویں جیویں سلطان راہی صاحب دا ہووے۔ تے بس تھوڑے جیہے کن وݙے ہوئے نا، پورا کھوتے دا پتر لڳے۔ کیا کی؟ او میرا مطلب کھوتے دا کاروبار ہے انہیں دا۔ اچھا، اچھا۔ ہاں، کھوتے شوتے گھن کے وچیندے نا۔ ہاں، ہاں، ہاں۔ پٹرول مہانگا تھی ڳیا، ہݨ کھوتے والا دور آوݨ پئے ڳئے۔ اچھا، رشتے دی ڳالھ کر آ یار۔ سئیں، ڳالھ پکی تھی ڳئی ہے۔ تساں بس ہݨ مرݨ دی تیاری کرو۔ میرا مطلب ہے کہ شادی دی تیاری کرو۔ ہاں۔ میں انہیں کوں ݙسے، ساݙا میری طرفوں ہاں ہے۔ ہاں ہے۔ ہاں۔ میں انہیں کوں آ ڳیا، ساݙا پیرو تھکڑی کہیں کنوں گھٹ ہے؟ ہاں۔ حرام دی سٹ۔ او میرا مطلب ہے کہ بہترین ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ تیرے ٻچے، تیرے ٻچے دا ہندکانا۔ ایہو تاں تہاݙے واسطے۔ جیندا رہ، جیندا رہ۔ مہربانی۔ ٹھیک ہے چاچا سائیں۔ ہاں۔ میں ہݨ تساں اپݨی مرݨ دی تیاری کرو۔ ہاں۔ میرا مطلب ہے شادی دی تیاری کرو۔ اے جی میرا پتر جی۔ بس میرے رشتے دی ڳالھ پکی کر۔ بس ڳالھ پکی۔ سمجھو تیری ڳالھ ہی پکی تھی ڳئی۔ بسم اللہ، بسم اللہ۔ مہربانی چاچا پیرو تھکڑی، مہربانی۔ اجازت چاہندے ہیں سائیں۔ اللہ خیر۔ ہے سیما، او ریما، او انجمن، او میرا، او ریشم، او ساریاں خوبیاں میری ذال وچ ہوسن اوئے۔ السلام علیکم چاچا سائیں۔ وعلیکم السلام۔ توں ول آ ڳئیں؟ چاچا سائیں، میں تیرا رشتہ لبھ آیاں۔ اوئے ہک تاں بھمدا نویں، ولا رشتہ لبھ آیاں۔ تیکوں میں آکھیا ہم رشتہ لبھ آ؟ او سئیں، میݙا دل کیتے جو چاچے کوں پرناؤں چا۔ چلو چاچے دا گھر وس پوسے، ساݙا گھر وس پوسے۔ اوئے، کھڑ، نکل اتھوں۔ اوئے، اگر ہوں دی میں تیری شکایت سردار خان کوں لا ݙیواں نا، تیکوں لڳ پتہ ونڄے، منہ کالا کر تے پورے قبیلے چوں کڈھ ݙیواں۔ منہ چا تے آ ڳئی، نکل اتھوں۔ رشتے دی ڳالھ کرݨ آئی۔ رشتہ میرا سوہݨا ڄماترا کریندا پئے میرا۔ کیڑھا تیرا مستانے خان۔ مستانہ؟ ہاں۔ مستانہ، میں تیرا نہ ککھ چھڑیساں نہ کانا۔ اوئے فن! آ ویندن رشتے گھن تے۔ سمجھ نہیں آندی کہ میݙا کاروبار بند کیویں تھی ڳئے۔ میکوں شک لڳدے خان سردار تے، تے شیدی تے۔ ایہو ہی میݙا کاروبار بند کروائی کھڑن۔ سمجھ نہیں آندی میں کیا کراں۔ اوئے کالی ناں ہے میݙا، جیڑھی ڳلی چوں لنگھ ونڄاں، او ڳلیاں تھی ویندن خالی۔ انہیں دا کوئی بندوبست کرݨا ہی پوسی۔ میݙا تے ارادہ ہے شیدی نال یاری لا گھناں تے سارا کم سدھا تھی ویسے۔ سمجھ ڳئی نا؟ بس۔ ناں اے میݙا کالی، جیڑھی ڳلی چوں لنگھ ونڄاں، او ڳلیاں تھی ویندن خالی، خالی۔ تیکوں 100 دفعہ آکھیے مستانہ، جو میݙے سامݨے نہ آیا کر۔ اوئے میݙا خون کھول ویندے، خون۔ اوئے ونڄ وا گیریا، ونڄ وے، توں تیرے سامݨے نہ ہو، کیوں تیرے سامݨے نہ ہو؟ توں مہنگائی ہے، کیا ہی توں؟ اوئے میرے نال توں بدتمیزی کریندا پئیں، تے میں ڈھیر ساری تیرے بدتمیزیاں پہلے وی برداشت کیتی وداں۔ بہت اچھے، بدتمیزیاں اساں کیتی ودوں۔ اوئے گیریا، توں شکر کر اللہ دا کہ توں ہر واری بچدا ودیں، پر ہݨ توں مستانے دے ہتھوں نہیں بچدا۔ اوئے مستانے ہاں، اے تیری بھل ہے، بھل۔ میری بھل نہیں سوہݨیا، اے میں سچ آکھدا پیاں۔ سچ آکھدا پئیں؟ ہاں۔ تاں ول ݙیکھ گھنساں میں تیکوں۔ کیا ݙیکھ گھنسیں؟ تیرے سامݨے کھڑا، میں کیڑھا فوت تھی ڳیا۔ اوئے میکوں توں ہوں جائے دا زہر لڳدیں۔ تیکوں پتہ وی ہا کہ میں لیلیٰ نال پیار کرنا، تے ول توں ساݙے پیار اچ ہݙی بݨ تے آ ڳئیں۔ تیکوں اگر میں زہر لڳدم تے اے ڳالھ کرݨ کنوں پہلے زہر کھا کے مر کیوں نہیں ڳیا توں؟ اوئے مر وی ونڄاں ہا، لیکن سامݨے میری لیلیٰ آ ویندی ہے، تے ہݨ تاں او حشر تھئے تیݙا وی تے میݙا وی۔ او لیلیٰ دی ٻئی جاہ تے شادی تھی ڳئی ہے۔ کیا آہدا پئے؟ اوئے اوندے پیو نے وٹا ݙے تے آپ پرنیج تے کھڑ ڳئے۔ یعنی کہ لیلیٰ نہ تیری تھئی ہے نہ میری تھئی ہے۔ ایویں۔ اوندے پیو نے وٹا گھن تے اپݨی دھی ݙے ݙتی ہے۔ جی ہاں۔ 36 what the بلب وانگے ٹمکدا کھڑیں۔ نہ ول توں لڑݨ دا فائدہ ہے، جلے لیلیٰ نہ تیری تھئی نہ میری تھئی۔ اوئے ایہو تاں تیکوں آہدا پیاں۔ اوئے توں وچ کباب وچ ہݙی نہ بݨدا تے اڄ لیلیٰ میݙے جھڳی دی مالکݨ ہووے ہا۔ بہت اچھے، جھڳی دی مالکݨ ہووے۔ اوئے، اوئے، او طبیعت ٹھیک ہے تیری، ہاں؟ طبیعت ٹھیک ہے۔ میری طبیعت تاں توں خراب کیتی ودا ہویں۔ توں خراب کیتی ودا۔ منحوسا، جݙوں ٹکردی کوئی نہ کوئی بری خبر ݙیندی۔ اور میکوں پتہ توں کوڑ مریندا پئیں۔ ہاں، چلو کوڑ تاں کوڑ سہی۔ یعنی ڳالھ سݨ کے سیاݨے سچ ہی آکھ ڳئے۔ کیا؟ دنیا تے پہلا قتل عورت دی وجہ کنوں تھیا ہوی۔ نہ او تیکوں ملی ہے، نہ او میکوں ملی ہے۔ آپاں تے ہک ݙوجھے کوں ملوں۔ شیدی، اوئے توں ساݙے سردار کالی نال چنڳا نہیں کیتا۔ اوئے اڄ تیری، اوئے خیر کینی۔ اوئے اساں تیرا اڄ او حال کریسوں کہ جڳ تماشا ݙیکھسے۔ اوئے تاں وقت ݙسیسے کہ کون کیندا حال کریندے۔ اے کیا پیا کریندا؟ چلے تھیوا، اوئے شیدی تے ساݙا یار ہے، بھرا ہے۔ اوئے تے ہک تاں ساݙا ماݨ ہے۔ شیر ہے، شیر ساݙا ہے۔ اوئے بدتمیزی نہ ہووے ایندے نال۔ جیویں حکم سردار صاحب۔ ناں ہے میݙا کالی، جیڑھی ڳلی چوں لنگھ ونڄاں، او ڳلیاں تھی ویندن خالی۔ شیدی، اساں تیکوں اپݨا یار بݨاوݨا چاہندوں تے دوستی دا ہتھ ودھاوݨا چاہندوں۔ کالی تاں کوئی کم ہووے، صرف توں حکم کریں، کالی تیݙے سر تے پڄ ویسے۔ دشمن تے اساں ایویں لبھیندوں جیویں کوئی ثواب دا کم ہووے۔ شادو۔ نہ سلام نہ دعا، ایہو تاں فرق ہے پڑھے لکھے تے جاہل بندے دا۔ چار جماعتاں کیا پڑھ گھدی، توں ہݨ اساکوں پڑھاوݨ پئے ڳئی۔ توں وی چار پڑھ گھنیں ہا تے پتہ ہووے ہا۔ اچھا، اچھا، چھوڑ انہاں ڳالھیں کوں، میں تیرے نال ڳالھ کرݨ آیا۔ جی ݙسو۔ شادو، اے تیکوں پتہ ہے جو توں میݙی مانگ ہیں۔ ول؟ تے اتھاں کر توں جیڑھا غیر بندے نال فون دے اتے ڳالھیں کریندی، اے میکوں چنڳا نہیں لڳدا۔ غیر بندے؟ کیڑھے؟ توں جنید نال ڳالھیں کریندی، کون ہے او؟ بھئی میݙا کم ہے، میں ڈاکٹر نال ڳالھ کرݨی ہوندی ہے، ظاہر ہے ہزاراں لوکیں نال رابطے رکھݨے پوندے۔ اے ڈاکٹر والے کم توں ہسپتال وچ کر، اتھاں کر تیں کہیں نال ڳالھ نہیں کرݨی۔ کیوں، اے سب آکھݨ والا توں کون ہے؟ میں تیرا منگیتر ہاں، میں تیرا ہوݨ والا شوہر ہاں۔ تیکوں کوئی غلط فہمی تھئی ہے۔ غلط فہمی دی کیڑھی ڳالھ ہے ایندے وچ شادو؟ تیری میری بچپن توں منگݨی تھی ہوئی ہے۔ منگݨی تھئی ہے نا، شادی تاں کینی تھئی۔ تے شادی وی تھی ویسے۔ تے میں اڄ ہی اپݨے ابا سئیں نال ڳالھ کر تے تیری تے میری شادی دی ڳالھ کرݨا انہاں دے نال۔ شاید توں پاگل تھی ڳئیں، ڳالھ کرݨ دا کوئی فائدہ نہیں۔ اور ویسے وی میں اپݨے بابا سئیں کوں آکھ ݙتے کہ میں شیدی نال شادی نہیں کر سڳدی۔ توں اپݨے بابا سئیں کوں آکھ ݙتی کہ توں میرے نال شادی کینا کریسیں؟ ہاں۔ شادو، میری ہک ڳالھ کن کھول تے سݨ گھن۔ توں اڄ وی میری ہیں تے کل وی میری ہیں۔ جے اگر تیں کہیں ٻئے نال شادی کیتی تے میں ہونکوں چیر تے رکھ ݙیساں، یاد رکھیں میری ڳالھ۔ بس ان پڑھ ہووے انسان تے اے دھمکیاں آ سڳدن، ٻیا کیا آ سڳدے؟ ابا! اوئے ابا! کیا ہے اوئے؟ توں نہا سڳدا ہویں؟ تیرے پیریں تے مہندی لڳی پئی ہے۔ ابا، میرے پیریں تے نہیں، اوئے میرے ہتھیں دے اتے خون لڳا پئے۔ خون لڳا پئے میرے ہتھیں دے اتے۔ اوئے چٻلا، اے خون والیاں ڳالھیں نہیں کریندیاں۔ کیا مسئلہ ہے؟ ابا، تیکوں میں آہدا ہم نا، ہیں؟ نہ پڑھاؤ اونکوں۔ چار جماعتاں کیا پڑھ ڳئی ہے، او رشتے ناطے بھل ڳئی ہے۔ اوئے، کون رشتے ناطے بھل ڳئی ہے؟ کیا ہے تیکوں؟ یا شادو، ڈاکٹر شادو۔ ابا، میں ہوندے نال شادی دی ڳالھ کیتی ہم، تے ہوں میرے نال شادی توں انکار کر ݙتے۔ ہوں آکھے توں جاہل، ان پڑھ، تے میں پڑھی لکھی۔ تیرا میرا جوڑ کتھوں بݨدے؟ ابا، او میری منگیتر ہے۔ تے جوان اپݨے منگیتراں کہیں کوں ݙیندے رہندے۔ میں اوندی جان گھن گھنساں۔ میرا پتر، حوصلہ کر، حوصلہ۔ میں آپ سردار خان نال ڳالھ کریساں۔ ابا، میری ہک ڳالھ یاد رکھیں، جے اگر شادو میری نہ تھی، تاں تھیوݨ میں ہونکوں کہیں دی کینا ݙیساں، کہیں دی کینا تھیوݨ ݙیساں۔ او رمضانی۔ جی خان صاحب۔ اوئے چھانٹی تھی ڳئی ہے؟ جی ہاں سئیں۔ اچھا ہݨ ایویں کر جو پھیری والے آوݨ والے ہن، انہاں the time تھی ڳئے۔ ٹھیک۔ انہاں کنوں وصولی کر۔ اچھا۔ ونڄ شاباش۔ السلام علیکم خان سئیں۔ او وعلیکم السلام، گیڑی کیا حال ہے بابا، خیر ہے؟ ٹھیک ہے سئیں۔ کیویں آوݨ تھئے بابا؟ سردار خان، کیا سارے فیصلے ہݨ ساݙیاں عورتاں کرݨ پئے ڳئے؟ میں تیری ڳالھ دا مطلب نہیں سمجھیا، کیا آکھݨ چاہندیں؟ سردار خان، مطلب صاف ظاہر ہے، تیݙی دھی شادو نے رشتے توں انکار کر ݙتے۔ کیا تیݙا فیصلہ وی ایہو ہے؟ میری دھی شادو نے رشتے توں انکار کر ݙتے؟ اے تیکوں کہیں آکھے؟ شادو نے خود میرے پتر شیدی کوں آکھیے۔ اچھا، اے ڳالھ ہے۔ میں شادو کنوں پچھ تے ول تیکوں ݙسا ݙیساں۔ کیویں ݙسا ݙیسو سئیں؟ تساں آپ مالک ہیوے۔ سردار خان صاحب، اساں تہاݙے تلے رہݨ والے بندے سے، لیکن اے فیصلے، اے ریتاں ساݙے وݙے دیاں ہن کہ رشتہ اپݨی برادری، اپݨے قبیلے توں ٻاہر کائنی کریندا۔ تے اے فیصلے وݙے ہی کریندے رہندن، دھیریں بھیݨیں کائنی کریندے رہندیاں۔ تیݙی ڳالھ بالکل ٹھیک ہے، پر شادو ہک پڑھی لکھی لڑکی ہے، انہیں جو ڳالھ وی کیتی ہوسے، سوچ سمجھ تے کیتی ہوسے۔ باقی رہ ڳئی نکے لا دے رشتے دی ڳالھ، تے میں ہوں کنوں پچھ گھناں، ول تیکوں تیݙی ہیں ڳالھ دا جواب ݙے ݙیساں۔ جواب تاں صاف ظاہر ہے سردار خان صاحب، کہ توں میکوں رشتہ ݙیوݨ توں انکاری ہیں۔ اے میں تیکوں کݙاں آکھے جو میں تیکوں رشتہ ݙیوݨ توں انکاری ہاں؟ تے ول ہݨ اے فیصلہ ساݙا قبیلہ کریسے۔ تے فیصلہ ہݨ قبیلے دے سامݨے اوہو تھیسے، جیڑھا فیصلہ اوئے میݙی دھی کریسے۔ جے دھی فیصلہ کریسے تے قبیلے توں ٻاہر ہوسو تساں۔ دھی دی خوشی کیتے جیکر میکوں اپݨے قبیلے توں ٻاہر وی تھیوݨا پیا تے تھی ویساں۔ قبیلے آلیو، بابا تہاکوں پتہ ہے کہ اڄ میرا کٹھ سݙواوݨ دا مقصد کیا ہے؟ تہاکوں پتہ ہے سردار خان دی دھی شادو میرے پتر شیدے دی بچپن دی منگ ہے، تے اڄ سردار خان میکوں او رشتہ ݙیوݨ توں انکاری ہے۔ اے ساݙے قبیلے دی روایت ہے کہ اساں دھیریں تاں ݙیندوں، اپݨیاں منگاں کہیں کوں کائنی ݙیندے۔ تے اے میرے پتر دی منگ ہے، تے ساݙے قبیلے دی روایت ہے کہ اساں منگ اپݨی کائنی سے چھڑیندے رہندے۔ قبیلے آلیو، بابا تہاکوں کٹھا کرݨ دا مقصد اے ہے کہ میکوں سردار خان کنوں پاند گھن ݙیو۔ کیوں جو بابا، قبیلے دے فیصلے کرݨ والا اڄ ݙیدھوں کہ اپݨا فیصلہ کیویں کریندے۔ میݙے سر نال ہیوے؟ تیرے نال ہے۔ سردار خان، اساں پکھی واساں دی روایات دے مطابق گیڑی جو کجھ وی اکھیندا پئے، ٹھیک اکھیندا پئے۔ سردار خان، رحیمݨ جو کجھ آہدا پئے، ٹھیک آہدا پئے۔ سردار خان سئیں، ہݨ تساں کیا آکھدو؟ سردار خان، چپ کر کے ٻہہ ڳئے ہو، کوئی تاں ٻولو۔ میکوں تاں لڳدے جو ہݨ سردار خان کنے ٻولݨ کیتے کجھ کائنی۔ شیدی، ٻولݨ کیتے تاں میں کنے ٻہوں کجھ، پر چپ ہیں سانگوں آں جو میں ہیں قبیلے دا وݙا وی ہاں تے ہک دھی دا پیو وی ہاں۔ دھی دا پیو بݨ تے فیصلہ کراں تاں میں قبیلے نال غداری کرینداں۔ جیکر قبیلے آلیں دا وݙا بݨ تے فیصلہ کرینداں تے ول میں دھی دی خوشیاں دا قاتل بݨداں۔ پر میں تساں ساریاں کوں ہکا ڳالھ کریساں، تے او ڳالھ اے ہے، جیکر میݙی ڳالھ تہاݙی سمجھ اچ آ ونڄے تاں ول فیصلہ میں تہاݙے تے چھوڑ ݙیساں۔ سب توں پہلی ڳالھ اے ہے کہ الحمدللہ اساں سارے مسلمان ہوں، سوہݨے نبی سئیں دے امتی ہوں۔ تے سوہݨے نبی دا وی فرمان ہے تے سوہݨے نبی دے رب دا وی فرمان ہے کہ جݙاں ہی کہیں دھی بھیݨ دا رشتہ کرو تاں ہوں کنوں ہوندی مرضی ضرور پچھ گھنو۔ ہک امتی بݨ تے میں جݙاں سوچیناں تے میں اپݨی دھی دی ڳالھ کوں سچ سمجھداں۔ نہ تہاݙا وݙا بݨ تے سوچیناں تے ول میں آہداں جو میݙی دھی صحیح کائنی۔ بڑے ݙینہیں توں ہیں کشمکش اچ اڄ میں ہیں فیصلے تے پڄیاں کہ میں تہاݙے قبیلے دا وݙا رہاں یا نہ رہاں، پر میں سوہݨے نبی دا نافرمان نہیں تھی سڳدا۔ میں سوہݨے نبی دا نافرمان نہیں تھی سڳدا۔ میݙی دھی نے ہیں رشتے توں انکار کر ݙتے تے میں اپݨی مرضی نال جیکر شیدی نال ہوندا رشتہ کرینداں تے سمجھو میں سوہݨے نبی دی سنت دا مجرم بݨدا پیاں۔ میں تہاݙا مجرم تاں بݨ سڳداں، پر سوہݨے نبی سئیں دا مجرم نہیں بݨ سڳدا، نہیں بݨ سڳدا۔ ہݨ فیصلہ میں تہاݙے تے چھوڑ ݙتے۔ ہک پاسے میں ہیں پکھی واس قبیلے دا وݙا ہاں، تے ݙوجھے پاسے میں سوہݨے نبی دا امتی وی ہاں، سوہݨے نبی دا امتی وی ہاں۔ لہذا میں اپݨی دھی کوں سݙ تے ہوں کنوں پچھ گھناں کہ او ہیں رشتے توں راضی ہے یا انکاری ہے۔ سردار خان، ہݨ سارے قبیلے دے فیصلے عورتاں کریسن؟ او جوان مر ڳن کیا؟ جوان وی ہن، پر ہݨ اے فیصلہ میری دھی تے ہے، کیوں جو ہیندے اچ ڳالھ شریعت دی آ ڳئی ہے۔ تے شریعت دے فیصلے شریعت کوں سامݨے رکھ تے کرݨے پوندن۔ شادو دھی، شادو دھی۔ شادو دھی، اے سارے قبیلے والے کٹھے تھی تے میں کنے ہیں ڳالھوں آئن، جیویں جو تیکوں پتہ ہے جو توں شیدی دی نکے لا دی منگ ہئیں۔ تے اے میں کنوں ہیں ڳالھ دا پاند گھنݨ آئن۔ ہݨ توں ݙسا ہیں سارے قبیلے دے سامݨے جو توں شیدی نال شادی کرݨ چاہنی؟ بابا سئیں، تساں ݙینہہ رات محنت کر تے میکوں پڑھا لکھا تے ہیں قابل بݨائے، ہیں واسطے کہ میری شادی ہک ان پڑھ جاہل نال تھیوے؟ نہیں بابا سئیں، میرے ہمسفر کوں میرے مقابلے دا ہووݨا چاہیدا ہے۔ کم سے کم او اتنا پڑھا لکھا تاں ہووے کہ اونکوں میرے نال زندگی گزارݨ دا شعور تاں ہووے۔ ݙیکھ گھدی سردار خان، پڑھاوݨ دا نتیجہ، ہیکوں اڄ اپݨے وݙیاں دے سامݨے ٻولݨ دی تمیز ہی کائنی۔ چار جماعتاں کیا پڑھ ڳئی ہے، اپݨے آپ کوں کجھ سمجھݨ پئے ڳئی ہے۔ سردار خان، ایندا فیصلہ ہݨ توں کریندیں یا اساں کروں؟ فیصلہ تاں ہوں کر چھوڑے جو او تیرے نال شادی نہیں کرݨ چاہندی۔ سردار خان، ݙیکھ گھدی پڑھاوݨ دا نتیجہ، ہیکوں اڄ قبیلے دے وچ ٻولݨ دی تمیز ہی کائنی۔ تے اڄ جیڑھا سردار خان پورے قبیلے دے فیصلے کریندا ہا، اڄ اوں اپݨے سردار خان دا سر جھکا کر ݙتے، سر جھکا کر ݙتے قبیلے دے وچ۔ جیڑھی تیݙی نظر اچ میݙا سر جھکا تھی ڳئے، پر اڄ میݙی دھی نے اے فیصلہ کر تے میݙا سر فخر کنوں اچا کر ݙتے۔ میݙی دھی نے فیصلہ سݨا ݙتے کہ جیڑھا فیصلہ میݙی دھی دا ہے، اوہو فیصلہ میݙا ہے، میݙا۔ اے فیصلہ تہاݙی دھی نے سݨائے سردار خان، حالی میݙا فیصلہ باقی ہے۔ تے جوان اپݨیاں منگاں کائنی چھوڑیندے رہندے۔ میݙی اے ڳالھ کن کھول تے سݨ گھنو۔ شادو اڄ وی میݙی ہے تے شادو کل وی میݙی رہسے۔ جیڑھا وی میݙے رستے دی دیوار بݨیا، میں اوکوں چیر تے رکھ ݙیساں۔ اوئے کملا، جنہاں دھیئیں دے پیو جیندے ہوون، اوئے ہوں کوں تاں موت وی ہتھ نہیں لا سڳدی۔ توں چیرݨ دی ڳالھ کرینی؟ میݙا فیصلہ تساں سارے سݨ گھدے، اور ایہو میݙا فیصلہ ہے جو میݙی دھی دا فیصلہ ہے۔ آ میݙی دھی۔ شیدی، اے کیا بدتمیزی ہے؟ تیکوں ہݨ اپݨے پیو دے اڳوں کھڑݨ دی تمیز ہی بھل ڳئی ہے۔ جیں ویلے والدین اپݨے ٻالیں دے بارے کائنا سوچیسن، تے ول ٻال ایویں ہی تھیسن۔ اوئے، میں تیکوں کیڑھی چیز دی کمی ݙتی ہے؟ اوئے، تیݙی کیڑھی ڳالھ نہیں منی؟ واہ، توں میݙی ڳالھ منی کیڑھی آئی؟ پہلے تمیز نال سدھا سدھا کھڑ تے بھونک، اپݨا مسئلہ ݙس۔ ابا، اوں ڄہاڑے قبیلے دے وچ میݙی ٻہوں وݙی بے عزتی تھی ہے۔ سارے دے سامݨے شادو نے میݙے نال شادی کرݨ توں انکار کر ݙتے تے میں اپݨی اے بے عزتی برداشت نہیں کر سڳیا تے میں ہوندا بدلہ گھنݨ دی خاطر شادو کوں اغوا کر گھدن۔ کیا؟ اے توں کیا پیا آہدیں؟ اپݨے قبیلے دی عزت دا آپ دشمن بݨ ڳئیں۔ جیں ویلے منگیتراں جواب ݙے ݙیون تے ول ایہو جہے قدم چاوݨے پمدن۔ اوئے، ایندا اے حل کائنی۔ میری نظر دے وچ ایندا ایہو حل ہے۔ تے ابا سئیں، میں تہاکوں آہدا پیا وے، تساں میکوں اے نہیں آکھݨا کہ توں شادو کوں واپس گھن آ۔ تے شادو ہیں وقت ہے کتھاں؟ شادو ہیں وقت کالی کنے ہے۔ کیا؟ اے بدبختا، کیہو جیہا غیرت مند ہئیں؟ اوݙوں توں منگیتر کوں چھوڑݨ نہیں وی چاہندا، تے اوݙوں توں ہک غیر مرد کوں اپݨی عزت ݙے تے آ ڳئیں۔ ابا، او تحفظ دے وچ ہے۔ کوئی تحفظ کائنی ہوندا۔ شیدی، جیلے عزت چادر تے چار دیواری توں ٻاہر چلی ونڄے تے عزت محفوظ نہیں رہندی۔ تے میں تیکوں آکھیندا پیاں، ونڄ تے اوکوں فوراً گھن تے آ۔ ابا سائیں، اوکوں میں گھن امساں، لیکن اپݨی کنوار بݨا تے گھن امساں۔ یار شیدی، اے توں کیا کر ݙتی؟ سردار خان نال میکوں ہݨ آپ ڳالھ کرݨی پوسے۔ آخر شادو ڳئی کتھاں؟ شادو کوں قبیلے دے ہک ہک جھڳی اچ ݙیکھ آیاں، پر او کتھائیں نہیں ملی۔ کتھائیں شادو چلی تاں نہیں ڳئی؟ پر نہیں، نہیں، او ہک پڑھی لکھی ہے، او اپݨے پیو دی عزت کوں مٹی اچ نہ ملیسے۔ او اپݨے پیو دی عزت کوں مٹی اچ نہ ملیسے، نہ ملیسے۔ گھڑی، تیݙا نویا ہویا سر تے تیݙی اے چپ کئی ٻہوں وݙے طوفان دا اشارہ پئی ݙیندی ہے۔ سردار خان، توں صحیح پیا آہدیں۔ ٻہوں وݙا طوفان آ چکے۔ کیا مطلب؟ کیا آکھݨ چاہندیں؟ توں سمجھ نہیں آندی پئی سردار خان کہ تیکوں کیڑھے منہ نال ݙساواں کہ میݙے پتر شیدی نے شادو کوں اغوا کر گھدے۔ اے کیا پیا آہدیں؟ اے میں ٹھیک پیا آہداں۔ اے اوندی اے جرات جو سردار خان دی دھی کوں اغوا کر ونڄے۔ اوئے، تیکوں پتہ ہے نا کہ اوندی میں کیا حالت کریساں؟ سردار خان، ایں وقت جوش نال نہیں، آپاں کوں ہوش نال کم کرݨا چاہیدا ہے۔ اوئے گیڑیا، اوئے جیندی جوان دھی اغوا تھی ونڄے، اوئے او کیویں ہوش کر سڳدے؟ اوئے او کیویں ہوش کر سڳدے؟ ݙسا اوئے، ݙسا اوئے، میݙی دھی کوں کتھاں چا ڳئے؟ ایہو تاں تہاکوں میں ݙسݨ چاہنداں کہ ساکوں ہݨ ہوش نال کم کرݨا چاہیدے، جوش نال نہیں کرݨا چاہیدا۔ شیدی شادو کوں اغوا کر تے کالی کول پڄا ݙتے۔ اے توں کیا پیا آہدیں؟ اے میں سچ پیا آہداں۔ اوئے قسم ہے میکوں پیدا کرݨ والے دی۔ اوئے جنہیں وی میݙی دھی ݙے اوئے اپݨا میلا قدم ودھایا، اوئے میں اوندے ساہ پی ویساں۔ اوئے اڄ ݙسیساں جو پکھی واسیں دی عزت کوں ہتھ پاوݨ، اوئے کتنا وݙا جرم بݨ ویندے، کتنا وݙا جرم، کتنا وݙا جرم۔ سردار خان، شادو کلی تیݙی دھی تے تیݙی عزت نہیں، او میݙی وی دھی ہے تے میݙی وی عزت ہے تے ایں پورے قبیلے دی عزت ہے تے میں تیݙے نال ڄلساں۔ ولا میݙے نال۔ کالی! جیڑھی ڳلی چوں لنگھ ونڄے، او ڳلی تھی ویندی ہے خالی۔ ڈاکٹر، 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 ساݙا علاج کر۔ تساں سارے دا میں او علاج کریساں، جہان تماشا ݙیکھسے۔ ہاں۔ اساں وی تے ایہو کجھ چاہندوں کہ پورا جہان ساݙا تماشا ݙیکھے۔ تیݙا حال ایہو جیہا کریساں، توں منہ ݙکھاوݨ دے قابل کوئی نہ رہسیں۔ او میرا یار شادی۔ خیر تے ہے شادی، کیویں آئیں؟ کالے، میں اپݨی امانت واپس گھنݨ آیا۔ امانت؟ ہیں؟ کیڑھی امانت؟ او یار، میں تاں شادو نال ݙے ڳیا ہم، تے میں شادو کوں واپس گھنݨ آیا۔ لڳدے پاڳل تھی ڳئے۔ نہ نہ کالی، میں ٹھیک ہاں۔ میں اپݨے پیو نال وعدہ کر تے آیا کہ میں شادو کوں گھن تے آمدا پیاں۔ اتھاں کر مسئلہ بݨیا پئے۔ اچھا، شادو واسطے مسئلہ بݨیا پئے؟ میݙے خیال ہے کہ شادی توں واپس چلا ونڄ۔ کالی، اے کیا بکواس ہے؟ شادو میرے حوالے کر کالی۔ اوئے کالی! آیا کھاتا واپس نہیں کریندا۔ نکل ونڄ اتھوں۔ انہاں وقت تیرے دماغ وچ گولی مار ݙیواں۔ کالی! شادی! میں اتھوں شادو گھن تے ویساں، بھاویں میکوں تیری لاش توں کیوں نہ ٹپݨا پوے۔ اوئے کالی ناں ہے میݙا، جیڑھی ڳلی چوں لنگھ ونڄاں، ڳلی تھی ویندی ہے خالی۔ چلا ونڄ شادی۔ اوئے شادو میرے حوالے کر۔ نہیں! میں شادو دا ایہو جیہا تیݙے اکھیں دے سامݨے حال کریساں، نہ او جی سڳسے، نہ مر سڳسے، پر توں ضرور مر ویسیں۔ شادی، میݙا یار ختم تھی ڳئے۔ کالی ناں ہے میݙا، کالی۔ جیڑھی ڳلی چوں لنگھ ونڄاں، او ڳلی تھی ویندی ہے خالی۔ شادی مر ڳئے، مر ڳئے۔ تیکوں بھل ہے، میں او پکھی واس قبیلے دی دھی ہاں۔ اگر او پکھی واس قبیلے کوں پتہ لڳ ڳیا نا، تیݙا او حشر کریسن کہ قیامت تک توں یاد رکھیسیں۔ مار ݙیساں تیݙا قبیلہ، کالی ناں ہے میݙا، کالی! آ میݙے نال۔ عشق بڑا روگی، اے روگ ہے ٻہوں اوکھا۔ اے عشق بڑا روگی، اے روگ ہے ٻہوں اوکھا۔ اے جان وی کڈھ گھندے، نہیں بچݨ دا کوئی موقع۔ اے عشق بڑا روگی، اے روگ ہے ٻہوں اوکھا۔ کر ݙیندا ہے حال فقیراں، ہتھ وچ کاسا، پیریں زنجیراں۔ کر ݙیندا ہے حال فقیراں، ہتھ وچ پیریں زنجیراں۔ در در تے جھکا ݙیندے، سب کجھ بھلا ݙیندے۔ اے عشق بڑا روگی، اے روگ ہے ٻہوں اوکھا۔ اے عشق بڑا روگی، اے روگ ہے ٻہوں اوکھا۔ کئی ݙٹھے مجنوں، کئی ݙٹھے پاڳل، کوئی شہراں وچ، کوئی رلدے تھل۔ کئی ݙٹھے مجنوں، کئی ݙٹھے پاڳل، کوئی شہراں وچ، کوئی رلدے تھل۔ اے دھپ تے نچا ݙیندے، پیریں گھنگرو پوا ݙیندے۔ اے عشق بڑا روگی، اے روگ ہے ٻہوں اوکھا۔ اے عشق بڑا روگی، اے روگ ہے ٻہوں اوکھا۔ اظہار امداد توں کیا ڄاݨے، سچ آکھ ڳئے ہن لوگ سیاݨے۔ روگ ہے ٻہوں اوکھا، چنا روگ ہے ٻہوں اوکھا۔ اظہار امداد توں کیا ڄاݨے، سچ آکھ ڳئے ہن لوگ سیاݨے۔ اے تخت ڈھہا ݙیندے، سولی تے چڑھا ݙیندے۔ اے عشق بڑا روگی، اے روگ ہے ٻہوں اوکھا۔ اے جان وی کڈھ گھندے، نئیں بچݨ دا کوئی موقع۔ اے عشق بڑا روگی، اے روگ ہے ٻہوں اوکھا۔ اے عشق بڑا روگی، اے روگ ہے ٻہوں اوکھا۔ اے روگ ہے ٻہوں اوکھا۔ اے روگ ہے ٻہوں اوکھا۔ میری گڈی دی شادی ہے۔ ہاں، تیکوں کانڈھا ہے؟ توں میری گڈی دی شادی تے نا۔ نہ کالی نہ، اے ظلم نہ کریں کالی، اے ظلم نہ کریں۔ گڈی میری کلو کلی دھی ہے، اے میری کل کائنات ہے۔ نہ کالی، نہ۔ میݙے خلاف گواہی ݙیوݨ دا انجام ایہا ہی ہے۔ گڈی! کالی! ٻکرے دی ماں کب تک خیر منیندی ہے؟ کالی! اوئے کالیا! اوئے جیڑھیاں دھیاں مصیبت اچ ہوون، اوئے او پیو کوں وال ݙیون تے پیو قبریں وچ اٹھی امدن۔ اوئے ایندا پیو تے اڄݨ جیندا ہا۔ اوئے تیرے واسطے اڄ کالی قیامت بݨا ݙیساں۔ شکر تھی ڳئے اللہ دا۔ تساں سارے پکھی واس کٹھے تھی ڳیو۔ سارے کوں مار ݙیساں، ہک ہک کر کے، ہک ہک کر کے۔ اوئے کالی، اڄ اے جڳ تھی ویسی، اوئے تیں توں خالی۔ اڄ میں اپݨی گݙی دھی دا بدلہ گھن گھدے۔ ہاں، گھن گھدے اپݨی گݙی دھی دا بدلہ۔ مر ڳیا مردود، نہ فاتحہ نہ درود۔ سردار خان تے شادو تے ابا سائیں، میکوں معاف کر ݙیو، میں تہاݙا مجرم ہاں ترائیں دا۔ اے پتر، معافی منگݨی ہے تاں توں شادو دھی کنوں منگ۔ توں اوندا مجرم ہئیں تے سردار خان دا مجرم ہئیں۔ سردار خان تے شادو، میکوں معاف کر ݙیویجو۔ اوئے، میں تے پہلے وی تیکوں معاف کر ݙتا ہئی۔ جیکر میݙی دھی تیکوں معاف کر ݙیوے، میݙے ولوں تیکوں معافی ہے۔ شادو دھی، ہݨ فیصلہ ول تیݙے تے آ ڳئے۔ توں اگر ہیکوں معاف کریں تاں تیݙی مرضی ہے، نہ کریں تاں تیݙی مرضی ہے۔ شادو دھی، توں وی میݙی دھی گݙی آلی کار ہیں، پر کوئی سوہݨا فیصلہ کریں۔ ہک میں ٻئی گݙی نہیں ونڄاوݨ چاہندا پتر، نہیں ونڄاوݨ چاہندا۔ میکوں لڳدے جو فیصلہ میݙے حق اچ کائنا تھیسے۔ رک ونڄ شادی، شادو کل وی تیݙی ہئی، اڄ وی تیݙی ہے۔ میݙی دھی، اڄ تیں اپݨے ہی پکھی واس پیو دا سر اچا کر ݙتے۔ اڄ تیں میݙی نہیں، ہر پکھی واس جھڳے اچ رہݨ آلے پیو دا سر فخر توں اچا کر ݙتی۔ ہر پکھی واس پیو دا سر فخر توں اچا کر ݙتی۔